السلام علیکم، پی ٹی وی نا حوال آتون یوٹ ولی محمد سرپرہ۔ اول سر اٹ سرحال آک۔ جج آتا پارہ غان چٹھی لکھنگ نا معاملہ آ سپریم کورٹ اٹی چیف جسٹس نا کماشی اٹی اسہ بھلو پیشی اس مس۔ جج آتا معاملہ غا منہ سیاسی جماعت آک سیاست ءِ نزور کننگ نا کوشست ءِ کننگ اٹ، طارق فضل چوہدری۔ پاکستان اسٹاک ایکسچینج اٹی زبردست ترندی نظر بننگ اٹی ءِ۔ پی آئی اے پرائیویٹ کننگ نا پارہ غا اسہ پین بھلو گام اس ہرفنگانے۔ داسہ حوال آک سرجمی اٹ۔ جج آتا پارہ غان چٹھی نا لکھنگ نا معاملہ اور پیشی سپریم کورٹ اٹی پیش مس۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ نا بینچ انا کماشی it supreme court نا ہفت باسکی بینچ پیشی ءِ خف تورے۔ بھلا بینچ جوڑ کننگ نا سبب آن جج آتا نہ مننگ آن اسکہ۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ پارے کہ گمان ءِ کہ بروکا پیشی بھلا بینچ اٹی مرے۔ داسہ مقدمہ نا پیشی 23 اپریل آ خف تورنگک۔ مسلم لیگ نون نا کماش طارق فضل چوہدری پارینے کہ اسلام آباد ہائی کورٹ نا جج آتا چٹھی نا معاملہ آ پیشی ءِ جاری ءِ۔ سپریم کورٹ نا فیصلہ ننے کل ءِ قبول مروئے۔ بیرسٹر عقیل ملک تون اوار حوالکار آتے پارے کہ منہ سیاسی جماعت آتا پارہ غان سوشل میڈیا نا ذریعہ اٹ عدالت آ زور شاغنگ کن کوشست مننگ اٹی ءِ۔ او پارے کہ ادارہ آتے نزور کرسا ریاست ءِ نزور کننگ نا کوشست زبردست ترندی نظر بننگ اٹی ءِ۔ 100 انڈیکس اٹی 869 پوائنٹ آتا گیشتری مسنے۔ ایلو واپاری ہند آ 67 آن 756 100 انڈیکس آ بند مسر۔ پی آئی اے پرائیویٹ کننگ کن بیرہ اسہ پین گام اس ہرفنگانے۔ بقایا نا شیٹ ءِ جوان کننگانے، 63 ارب روپئی نا رقم آتے ہولڈنگ کمپنی ءِ تننگانے۔ 2 ارب روپئی نا رقم پی آئی اے نا ذمہ اٹی ءِ۔ پی آئی اے نا ذمہ واری اٹ رقم 803 ارب روپئی اسکہ۔ نجکاری کمیشن نا حوالکار نا رد it P I a private کننگ کن کمپنیک مسہ تو اسکان کاغد آتے جمع کرفنگ کیرہ۔ معاشی بحالی کن اے ایس ایف سی نا جوان انگا گام آتا بھرم مون آ بننگ اٹی ءِ۔ بھلا کارخانہ غاتا پیداوار 21 پوائنٹ نا بڑزنگا حد آ سر مس۔ پرائیویٹ شعبہ ٹی آسان وام دو بننگ نا سبب اوار معاشی شونداری ٹی جوانو سرسہبی دو بننگ اٹی ءِ۔ صدر مملکت آصف علی زرداری تون سنگاپور اٹی پاکستان نا ہائی کمشنر رابعہ شفیق ملاقات کرے۔ آصف علی زرداری دا موقع غا پارے کہ سنگاپور کن پاکستان سمندری خوراک اٹی محکم کاروبار نا ذریعہ جوڑ مننگ کیک۔ تجارت نا وفاقی وزیر جام کمال خان تون نیشنل پریس کلب اسلام آباد ٹی پوسکن گچین مروک آ صدر اظہر جتوئی نا کماشی ٹی کڑد اس ملاقات کرے۔ دا موقع غا محکمہ رابطہ، صفا وڑ میڈیا و حکومت نا نیام اٹ کمکی ءِ شون تننگ نا خیال آتا درشانی ءِ کننگا۔ صدر نیشنل پریس کلب و وزارت تجارت نا نیام it Sogo تعلقداری نا اہمیت آ زور شاغنگا۔ وفاقی وزیر تجارت حکومتی گام و پالیسی تیان مخلوق ءِ معلومداری تننگ اٹی پریس نا خاص انگا کڑدار آ روشنائی شاغا۔ بلوچستان اسمبلی نا باسک فرح عظیم شاہ پارینے کہ وزیر اعلیٰ نا پارہ غان بلوچستان نا مخلوق کن راجی شرحالی نا کاریم تا بناء کننگانے۔ عید میلہ 15 آن 21 اپریل اسکان لیاقت پارک ٹی خلنگک۔ کوئٹہ ٹی حوالکاری دیوان آن تران کرسا فرح عظیم شاہ پارے کہ چنا نیاڑی تے جوان و سیل سوادی و آسراتی تننگک، خاص وڑ ورنا تے کن جوان و گام گیج آتا بندوبست ءِ کننگانے۔ حکومت بلوچستان نا شون شرحالی کن پکا جوزہ غاتا درشانی ءِ کرے۔ داسہ گڈ سر ببو کہ موسم نا حالیت آن تینے معلومدار کین۔ بروکا بلیٹن اسکان موکل کیوہ نمے آن۔ اللہ نما نگہوان۔